ہیں؟ دی وجہ کولوں اے ٹپ مریندے tractor. A few moments later. السلام علیکم، کیا حال ہن؟ ٹھیک ہو؟ طبیعت صحت صحیح ہے؟ امید کرینا سارے ٹھیک ٹھاک ہوسو تے خیر توں خیریت نال ہوسو۔ اڄ جناب اساں ویندے پئے ہیں کتھاں؟ ٹبی۔ اڄ کوئی کپاہ دا بیجا چاوݨے، او بیجا ونڄ کے چینے ہیں تے کوئی گھاہ گھنݨا ہے، جھوڈل وغیرہ، او وی چینے ہیں۔ تے اللہ دے پاسوں خیر، او کپاہ دی بجائی کریندے پئے، اتھاں ونڄ کے انشاءاللہ میں تہاکوں ݙکھیساں۔ میرے کٹھے ہک جوان ہے پیا، ہک گٹھوں اے ہائی پیا۔ ݙیکھ، ایکوں نال گھدی ویندے ہیں، ٻیا جوان آ ونڄے، ݙیکھ، او صورت حال تہاکوں ݙکھیندے ہیں۔ باقی کجھ دیر بعد ولا ملدے ہیں۔ باقی حالی میں کیمرہ بند کریندا پیاں، یکے دیہات دے ولاگ تہاکوں ݙیندے کھڑے۔ چلو تہاکوں اڄ شہر دا ولاگ ݙے ݙیوں۔ بند تھی ڳیا۔ اے ݙیکھ ٹریکٹر کوں آندا ݙیکھسو تساں۔ ہائیڈرالک ختم تھیا ودے تے اوندی وجہ کولوں اے ٹپ مریندے ٹریکٹر۔ ماشاءاللہ، ݙیکھ ٹریکٹر ہل مریندا ودے، کجھ سین ݙکھاواں تیرے سارے کول کیویں ہل مریندن۔ باقی اللہ خیر کرے، ٹریکٹر ہائیڈرالک چھوڑی ودے، ݙیکھ آ ونڄے ݙوجھا چکر تے میں تہاکوں چیک کروانا، ݙیکھ کتنا ایندے تے تݙ آئی ودی ہے۔ باقی اے چھوہر ٻیٹھے، اے ݙردے رات دا، ݙردا نہیں توں؟ کیشے کول ݙردیں رات دا؟ ݙسا اتھائیں، اے کیونکہ اے ویڈیو ویسی، اتھوں کوئی نہ کوئی بندہ ݙسیسی تے کوئی دم رکھسوں۔ کیشے کول ݙردیں توں زیادہ؟ ہیں؟ زیادہ، زیادہ نانگ کوں۔ اے میرے ویور جتنے ݙیہدے پئے، زیادہ اے نانگ کولوں ݙردے تاں حقیں۔ ٻیا زیادہ کتیاں کولوں ݙردے، اگر کتے مل ونڄن تیرے پچھوں، ہیں؟ ہاں۔ تے ٻیا کیشے کولوں؟ ٻیا ڳوہ کولوں وی جوان ٻہوں زیادہ ݙردے۔ تے ایندا کوئی حل ݙسیسو یا کوئی دم والا ہووے ساکوں ݙساوݨے تاں کمنٹ لازمی ݙسیسو۔ اساں جوان کوں دم کرواوݨے۔ ٹھیک ہے نا؟ ٻئی کش اے ݙسا، کیونکہ اے ولا ویسی ویڈیو کوئی نہ کوئی حکیم یا دم والا ݙیکھسی۔ ہیں؟ ہاں، کٹاݨیاں کولوں ٻہوں زیادہ ݙردے۔ اگر کٹاݨے ویڈیو ݙیہدے پئے وے تاں یار ٻالیں کوں نہ ݙرایا کرو، کوشش کیتی کرو۔ تے ٻیا؟ بس۔ اے بس، ہݨ ایندا کیا دم رکھایا ونڄے یا ایندی دوائی ملی ونڄے تیکوں؟ ٹیکہ لگا ونڄے۔ دوائی ہوندی ہے، سیرپ ہوندن، ݙو ترے ودن پیوݨے پوندن۔ نہ، نہ، دم ہووے یا دوائی ہووے؟ ٹیکہ ہوندا نہیں؟ ہیں؟ دم۔ ہاں، دم والے اگر ہیوے تے لازمی سب کمنٹ ہی ݙسیسو، جوان کوں دم رکھاوݨے۔ شرطاں ݙو ہن سارے، ہک اساں کتے کوں ݙردے ہیں، ٻیا اساں ڳوہ کولوں، نانگ کولوں تے اساں فل ݙردے ہیں، کیونکہ ایجھاں کوئی دم رکھے جیڑھا اساں نانگ ہتھ وچ پاتی ودے رہوں، ایویں نا؟ ہاں۔ باقی امید کرینا اڄ والا ولاگ سارا چنڳا لڳا ہوسی، چنڳا لڳے تو سارے چینل